سوچيو پيو ويو ۽ وڏي ان تي هو هلي آ پنهنجو ڳالهه هلي آ پائٿن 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 وڏي مشهور لينگويج آ پر شايد گهٽ ماڻهن کي خبر آ ته وجه ڇا آهي آخر ڇو معنيٰ ايتري ان تي ڳالهه ٻولهه پئي ٿئي ۽ سو منهنجو به اڄ موڊ ٺهي ويو ۽ مون به چيو ڇو نه ڀلا ٻه ٽي لفظ آئون به ان تي ڳالهايان. سو پائٿن ڊيٽا اسٽرڪچرس پائٿن جيڪي آهي مشهور لينگويج آهي هينئر جيڪي آهي دنيا ۾ هلي پئي ۽ تمام گهڻو جيڪو آهي اي آئي ۾ هيء رول پرفارم ٿي ڪري. ويب ۾ به هن جا ڪجهه فريم ورڪس آهن جيڪي مشهور ٿيا آهن پنهنجي حساب سان ۽ پنهنجو جام انهن به نالو ڪيو آهي پنهنجو. ان کان علاوه ڊيٽا سائنس اي آئي جي جي اگر مون ڳالهه ڪئي ته ان ۾ جيڪو آهي پائٿن جو هڪڙو وڏو نالو آهي ۽ جيڪي فريم ورڪس آهن ان جا اڳتي اهي وڌيڪ ڏسنداسين فريم ورڪس لائبريريز جيڪي هينئر ڪرنٽلي يوز ٿي رهيون آهن انهن تي به ڳالهه ٻولهه ڪنداسين. پهريون پهريون ٽاپڪ جيڪو توهان کي اڳ ۾ ئي يا نالي مان اندازو ٿي ويندو ڊيٽا اسٽرڪچرس هڪڙو نالو جيڪو آهي ان کي ڏنو ويو يا پرزنٽيشن کي مون هڪڙو نالو ڏنو اهو هڪڙي مخصوص شيء جي ڪري ڏنو ويو آهي ٻين لينگويجز ۾ اگر پائي پي ايڇ پي يا جاوا يا ڪا به ٻي لينگويج کڻي وٺو ان ۾ ايري هوندو آهي ايري جي بيسس تي جيڪو آهي ڪم ٿيندو آهي پر هتي ايري ڪونهي. هتي ايري کان جيڪو آهي مختلف ڪم ٿيندو آهي ۽ هتي ٽي مخصوص هڪڙا ٽاپڪس آهن لسٽ، ٽپلس ۽ ڊڪشنريز جيڪي اسان جا ٽاپڪس آهن ان جي بيهاف تي جيڪو آهي پائٿان ۾ ڪم ٿيندو آهي. فرسٽ جيڪو اسان جو آهي لسٽ ان پائٿان ته ڪا به ڪليڪشن جيڪو هجي ڊيٽا جو اهو اسان پائٿن ۾ ڪليڪٽ ڪري رکندا آهيون جيئن سي پلس پلس ۾ آئون ايگزامپل هڪڙو ڏيان ته سي پلس پلس ۾ به اسان جيڪو آهي ايري ۾ هڪڙي شي اسٽور ڪنداسين اڇا اتي آئون ٻي ڳالهه ڪيان ته هڪڙي هن ۾ چينج اها آئي يا جيڪو آ هڪڙي ٻين شين کان مختلف اها شي هئي ته هتي ڊيٽا ٽائيپ وارو جيڪو آ اهو ڪانسيپٽ ختم ٿي ويو هتي اسان ملٽيپل ڊيٽا ٽائيپس واري شي هڪڙي جڳهه تي رکي سگهون ٿا لسٽ ۾ اگر جي سي پلس پلس يا جاوا جي آئون ڳالهه ڪيان ته اتي اسان جيڪڏهن انٽ ڊفائن ڪري ڇڏيو ته پوء اسان کي ان سڄي لسٽ ۾ يا ان سڄي ايري ۾ اسان کي جيڪو آهي انٽيجر رکڻا پوندا اهو هڪڙو قانون آهي معنيٰ اهو اسان ان ۾ ريسٽرڪشن آهي هڪڙي ان ۾ هڪڙو قيد ٿي وياسين بٽ جيڪڏهن آئون اها شيء ڏسان پائٿن ۾ يا پي ايڇ پي ۾ به جيڪو آهي مون ڏٺو آهي ته اها شيء ائين آهي ته ان شيء کان اسان ٻاهر نڪتل آهيون اسان تي هو ڪو به ايتري ريسٽرڪشن ڪونهي اسان ڪنهن به ڊيٽا ٽائپ تي جيڪو آهي اسٽور ڪري ٿا سگهون لسٽ هاڻ وڌيڪ هن تي لکيل آهي list is a collection of the data that is ordered and changeable هيء چينجيبل آ. سولي سنڌيء ۾ اگر جي معنيٰ ڏٺي وڃي ته اها توهان پاڻ ئي سمجهي ٿا سگهو. مين مين شين کي اسان هائي لائيٽ ڪنداسين، انهن کي وڌيڪ ڊسڪس ڪنداسين ۽ پنهنجي ڪم کي وڌائينداسين. آخر ۾ هتي لکيل آ Python list data are written in the array brackets معنيٰ بريڪيٽس جي اندر هوندا آهن جيئن اسان ايري کي ڊفائن ڪندا آهيون جسٽ لائيڪ ايز ٻين languages ۾ C plus plus ۾ just like as اسان لسٽ ۾ به ڊفائن ڪندا آهيون. اڇا ان کان پوء اسان جو ٻيو ٽاپڪ آهي ٽپل ٽپل به سيم شي آهي ٽپل ۾ به ايتري ڪا وڏي اها چينج ڪونهي ۽ ٽپل به هڪڙي لسٽ وانگر شيون جيڪو آهي اندر اسٽور ڪري ٿو سگهي ۽ انهن ۾ ڪم ٿي ٿو سگهي ۽ وڌيڪ فردر اسان انهن کي بريف ڪنداسين هر ٽاپڪ کي لسٽ کي ٽپل کي ڊڪشنريز کي انهن کي اندر جيڪو آهي ريڊ ڪنداسين ۽ شين کي ڏسنداسين اسان وٽ ٽائيم تمام گهٽ آهي محدود ٽائيم ۾ گهڻيون شيون ڊسڪس ڪرڻيون آهن صرف مان انٽروڊيوس ڪرائي ٿو سگهيان ڇڏيان پوء وڌيڪ اڳتي انهن شين کي ڏسنداسين ڊڪشنريز ان پائٿن، پائٿن ۾ جيڪي ڊڪشنريز آهن انهن تي جي اگر ڳالهه ٻولهه ڪجي ته ڊڪشنريز ڊڪشنريز بيسيڪلي ورڊ ئي انهي تان ڊزائن ڪيو ويو ته جيئن اسان وٽ هڪڙو انڊيڪس هوندو آهي انڊيڪس تي ڊفائن ٿيل هوندو آهي ڪنهن ڪتاب کي به اسان کوليندا آهيون ته ان ۾ انڊيڪس هوندو آهي ته اسان وٽ هي هي چيپٽرس فلاڻي فلاڻي پيج تي موجود آهن مينس ايلوڪيشن اسان جي جيڪي هوندي آهي انهن کي انڊيڪس تي سڄو ڊفائن ٿيل هوندو آهي ته ڀئي هي هي شيون آهن ته سمپل اگر جي ڳالهه ڪيان آئون ته هي به ساڳي ڪانسيپٽ سان هڪڙو ڊزائن ڪيو ويو ۽ پنهنجو آهي هن کي هڪڙا نالا ڏنا ويا، معنيٰ اسان ان شي کي بآساني ڪال ڪري ٿا سگهون. هتي هڪڙي ڊڪشنري ٺاهي اسٽوڊنٽس، اسٽوڊنٽس جي اندر اسان جيڪو آهي پنهنجو ڊفرنٽ نالا، عمر ۽ جيڪو آهي نالو ۽ عمر اسٽور ڪئي آهي. ٺيڪ آ ته هتي ئي هاڻ اگر جي اسان ڊڪشنريء ۾ ڏسون پهريون پهريون هن رکيو آ هر هر پنهنجو قطار ۾ پهرين پهرين هڪڙي شي آ نيم، نيم جيڪو آ اسان جو اها انڊيڪس ويليو آ ۽ هي ان ۾ اسان جيڪو آ اسٽور ڪيو آ اسٽورنگ ايليمينٽ آ جيڪو اسان ان جو نالو اسٽور ڪيو. ٺيڪ آ اتي ئي جي اگر ڏسون ته ايج به اسان جو هڪڙو انڊيڪس آ ان ۾ اسان ڊيٽا اسٽور ڪئي آ هاڻ جسٽ لائڪ that اسان هتي ٽي هڪڙا انٽريز ڪري ڇڏيون آهن هن ڊڪشنري ۾ اسان جي ڪيتريون به انٽريز ڪري ٿا سگهون لا تعداد انٽريز ڪرڻ چاهيون تڏهن به ڪري ٿا سگهون. هي جيڪي مين ٽاپڪس اسان جا پهريان پهريان هن پائٿن جا جن جي ڪري پائٿن آئون سمجهان ٿو ته مشهور آ ۽ ڊيٽا سائنس يا ڊيٽا اسٽرڪچرس يا جيڪو به نالو ڏيوس اهو صرف ۽ صرف انهي جي پنهنجو آ بهاف تي يا ان جي ڪري جيڪو آ هڪڙي هڪڙو جيڪو اهو ان جو پهلو آئون ڏسان پيو پنهنجي نظر سان ته اهو هڪڙو مشهوري جو سبب پائٿن جو آهي. يا ٿي سگهي ٿو پاسيبل وي اڃا اڃا به ٻيا ڪجهه شيون هونديون اڃا ٻيون شيون توهان کي اهو به ٻڌائيندو هلان ته اهو اوپن سورس آهي ان تي ڪير به ڪم ڪري ٿو سگهي ڪير به لائبريري ٺاهي ٿو سگهي ڪير به ڪانٽريبيوشن ڪري ٿو سگهي اڄڪلهه جيڪو هي ورجن ڪنٽرول سسٽم وارو آيو آهي رجحان ان ۾ جيڪو آهي جام سارا هڪڙو ماڻهو جيڪو پنهنجو ڪا به اهڙي ٽيم جيڪي ڊفرنٽ جڳهن تي ويٺي آهي هو لوڪيشن وارو يا جاب وارو پنهنجو هڪڙي ڇا چئبو آهي بائونڊريز وارو ڪانسيپٽ ختم ٿي ويو آهي ته گٽ تي يا ورجن ڪنٽرول سسٽم تي ڪا به هڪڙي ٽيم جيڪو آهي ويهي ڪري هڪڙي ريپوزيٽري ٺاهي ان تي جيڪو آهي سڀ مرج ٿيندا يا هڪڙو سسٽم هڪڙو ڊولپ ٿي ٿو سگهي. ورجن ڪنٽرول سسٽم جو اهو به هڪڙو جيڪو آهي وڏو پنهنجو ايڊوانٽيج آهي ته ڊفرنٽ جڳهين تان پنهنجو ڪم ٿي ٿو سگهي ۽ وڏيون وڏيون ڪمپنيز جيڪي آهن جنهن ۾ توهان کي نالا کڻان گوگل يا اهي جيڪي به آهن اهي ائين ئي ڪم ڪنديون آهن انهن جو هڪڙي ريجن ۾ پنهنجي آفيس هوندي آهي ته ٻئي ريجن ۾ به سپوز ڪيو ڪنهن ٻي لوڪيشن تي هوندي آهي ته اهو هڪڙو ڪانٽريبيوٽ ائين ڪندا آهن آپريٽنگ سسٽمس ۾ اگر جي آئون ڳالهه ڪيان ته لينڪس لينڪس آپريٽنگ سسٽم آهي اهو به ان ان سسٽم تي ٺهيل آهي انهن انهن ئي شين تي ٺهيل آهي ته هو ورجن ڪنٽرول تي ڊفرنٽ ماڻهو ان تي ڪانٽريبيوٽ ڪندا پيا آهن تنهن جي ڪري جيڪو آهي ان جي لينڪس به تمام گهڻو سيڪيور سمجهيو ٿو وڃي ڇو جو هن تي ڊفرنٽ ماڻهو پنهنجي جيڪو آهي هو ڇا چئبو آهي پنهنجي حساب سان هو ان شيء کي سيڪيور ڪندا آهن ۽ هڪڙي نئين شيء جيڪو آهي اها ٺهندي آهي يا هڪڙو نئون ورجن جڏهن ٺهي ويندو آهي ڪا به پراڊڪٽ جو جڏهن نئون ورجن ايندو آهي ته ان ۾ چينجز هونديون آهن. سو اهي ڪجهه ڳالهيون هيون ان کان پوء اڳتي اسان هلون ٿا وڌيڪ ڊسڪشن ڪنداسين ۽ ٻين شين کي ڏسنداسين NumPy array NumPy array basically Python جو بلٽ ان يا ڪا شي ڪونهي بٽ اها هڪڙي لائبريري آهي پنهنجو ايري لاء ڪم ڪندي آهي پائٿن ۾ توهان کي مون اڳ ئي ٻڌايو ته ان ۾ بلٽ ان ايري پاڻ ڪونه هوندو آهي هي هٿ سان هڪڙي لائبريري ٺهي وئي ٺاهي وئي جنهن ۾ جيڪو آهي ايري تي ڪم ڪيو جڏهن به اي آء ۾ اسان جيڪو آهي اڳتي جڏهن ٿورو اڳتي اڃا ڪم اسٽارٽ ٿيو ته هيء شي ڊولپ ٿي تڏهن ڊولپ ٿي. ٺيڪ نم پائي کي به اسان فردر جيڪو آهي ڊيپ ۾ ايڪسپلور ڪنداسين ان کي به ڏسنداسين اڳتي اسان جو جيڪو ٽاپڪ آهي ان کي ڏسي وٺون پانڊاز پانڊاز به هڪڙي لائبريري آهي جيڪي بيسيڪلي اسان کي ڊيٽا جيڪو آهي ڊيٽا جا فارميٽس جيڪي هوندا آهن انهن جي لاء هڪڙي اسان وٽ ٺهي وئي آهي سپوز ڪيو جيئن توهان کي ڪيئن سمجهايان ڪا به اسٽرڪچرڊ ڊيٽا اها اسٽرڪچر ڊيٽا ڪيئن به ٿي ٿي سگهي ايڪسل شيٽ هجي ڊيٽا بيس هجي يا پنهنجو اڃي ڪنهن ٻئي فارم ۾ هجي توهان کي اها ڪنورٽ ڪرڻي آهي ڪنهن ٻئي فارم ۾ جسٽ جسٽ لائڪ هڪڙو سمپل ايگزامپل آئون توهان کي ڏئي ٿو سگهان ته هڪڙي ايڪسل شيٽ آهي ۽ آئون ان کي ڪنورٽ چاهيان ڪرڻ چاهيان پيو ان ۾ ڊيٽا بيس ٽيبل ۾ ايس ڪيو ايل جي ٽيبل ۾ ته اسان پانڊاز جي هيلپ سان باء ٿرو پانڊاز اسان جيڪو آهي ان کي ڪري ٿا سگهون. تو اهو ڪجهه ٿوري گهڻي انفارميشن ئي جيڪي مون چاهيو پئي ته ان تي ٿورو ڳالهايو وڃي ۽ ٽائيم مليو ته سوچيم ڇو نه ان شي کي ٿورو اسان وڌيڪ ڏسون. So thank you so much. وڌيڪ اسان انهن شين کي جيڪو آهي انشاء الله تعالي ايڪسپلور ڪنداسين. پريڪٽيڪل ورڪ اسان جو گهٽ هوندو آهي پر جيڪي ڪانسيپٽس هوندا آهن بيسيڪلي منهنجي ڪوشش اها هوندي آهي ته ان تي جيڪو آهي ڳالهايون ڇو جو پنهنجو پريڪٽيڪل وري به توهان کي ڊفرنٽ جڳهن تان ڊفرنٽ سائيٽس تان ملي ويندو آهي پر هيء ڪانسيپچوئل جيڪي شي هوندي آهي اها توهان کي تمام گهٽ يا تمام گهٽ انهي ۾ انهي تي ماڻهو ڳالهائيندو آهي so thank you so much ۽ اڄ جي لاء ايترو ڪافي.